بشي أكتوبر نصور نافني وحكنا عضي مقدشو إري صوبك لبقرة حكنا عضي وحين ما ننتي لبعض وح مجال دي سوق الشيء هذين علوس ولدين تيدني إن أدتك دتك وكعاوني دي جين أشوان أتك حجيسين إن العقد مضو لحيس سجال لواتن إلا صدني سجال دولار أو إسبيتال بسي وغاداي ما أنتي أصدح بقول يسمسين قف لاوع كسو جاري قرح مصيبك هالشيء isbitaalada markay leedin kugu keenay meesha ka qayb qaadan lahayd gurmadki degdeg ah ay dadka dhibaateysna inaad jeem meerasho u fariisataan saxba een hadii aan si kale u dhigo isbitaalada hadda magaalada oo dhan waliba ku xoog gale magaalada ku yaala kulli private u badan yihiin een waxaaba hadda ciladdi jirto oo arid ka hadasho oo markii la shubay blood transfusion ama dhiiga dadka lagu sadaqaysanayo qofka sadaqaysanayo horta dadka yimid tirada nambarka aad u badnaayeen haddaa xasuusatid markii magaalo oo 3 milyan ku nooshahay 300 iyo xogaa ama 400 qof ka dhaawacantay u garaan 10,000 toban kun ka badan ay ku dhahay dhiiga shubeena soo isbitaalka marka aan waxaan hadlayaa si oo kiyaan u hadlayaa xogaa culays badan ay ku noqon isbitaaladana ma helaan runtii rabaa inaan ka hadlo fan oo tusaalo kale ama hay'ada caawiya ma jiraan laakiin saa sheegay sidoo waa sax oo damiirka mararka qaarkood inuu ku xanuujiyo waa muhiim oo markii musiibadaas oo kale ay dhacdo kale in la sameeyo maxaal yiraahda tabarucaad la sameeyo oo dadka kale markaas oo kale lagu daaweeyo si bilaasha dhiigga marka la shubayo kale si bilaasha hadhowtina markaas qofkii wax walba u baahdo ilaahayna laakiin marka dhinacyo qaarkood fiirisid weligeedna way jirtay ani waxaan xasuustaa xilliyada sagaashamaadkii ilaa iyo ilaa iyo haddadaanba isbitaalo badan ayaa jaanis ka sameeya dhaqaale badanna ka sameeya markii dad ay soo dhaawacmaanba waliba ku dhahaayo haddaadan intaa sameynin wax bukaankan looma adeega si hadda u fiirisid isbitaalka xoogaa garow leeyaho hay-adna lacag kama helo waa private waay korontad ku socota lacag asaa laga rabaa shaqaalaha jooga kalkaaliyaha gabadha dhulka xaaqaysa mushaari bisha ka rabtaa dhakhtarka jooga waxaa laga yaabaa inuu shaqaaleeyaha isaga xataa mushaara laga rabaa soo marka all of that soo haddii isbitaalka uusan dadkii uusan jaarjigareyn ayadana waxay tahay laakiin midda muhiimadda waxay tahay aan rabay inaan sheego in ummaddana loo dhimriyo xilliyada musiibada jirto waana midda uu diinteena iyo annaga dhaqan ahaan ay na farayso in ummadda marka dhibaataas kale ay dhacdo kale in wax dhan laga wada dhigo dhaqaale dadka soomaaliyeed way qeyl dhaamiyeen maalintaas in bara bulshada soo baxay oo anagu ama si qaldan loo adeegsado ama si saxan loo adeegsado laakiin bara bulsho somehow dadku ay arkaan qofkii laga adkaan waa in laga adkaan karo ayaa soo baxay social media ha in lobin badan la sameeyay deedna waxaa soo baxday 10 isbitaal ka badan oo mid walba baris bulshada ku soo daabaco noo imaada bilaashan ku shubaynaa macnaheedu marka waxa waaye hoos waxaan ka wada karaan ka wadana laakiin bulshada weji fiican oo soo bandhiga soomaanta tiraawaal hadda mid yara rabaa inaan ku darsado arrintaada haddaa xasuustid dhiig badan la shubay marmaysanaysaa dhiiggaas lagama wada faa'iidaysan hadda maanta waxaa laga jawaa maanta bisha meeqa waay 10 iyo waxaan maraynaa soo marka waa dareemi kartaa inkastoo hadda muddo ay sii dhiman tahay dhiiggaas tirada badan oo la shubay dalka kama faa'iidaysanaa 10,000 oo kii yunida la shubay qaar badan oo arki doontaa iyadoo la daadiya waxba laga faa'iido muhiimadda maxay tahay muhiimadda waxay tahay in dalka maanta uu ka fikiro in maxaa dhihi jiray blood bank uu dalku leeyahay isbitaalada maxaa la yiraahdaa isbitaal ayaa dhihine dalka wuu lahaa in maanta laga fikiro wasaaradda caafimaadka ay ka fikirto blood bankigaas in dadka la dhiirigeliyo noocyada reer bloodka ah mar walba aan ku dhibtoono oo maalin walba social media marka gaysid aad maqlaysid hooyaa qalin loo sameynaya nooc dhiig hebel u baahan tahay wiilaa dhaawacan nooc dhiig hebel u baahan yahay maalin walba lasoo qorayo waxa iga fiican in arintaas aniga maalin walba waxaa hubaala waa u baahdaa dhiiga u baahnaa bukaanadeena oo shaqada qaarkood loo qabanaa laakiin haddaa ogahay meel ay ka heli karaan dadkana la dhiirageliyo weliba dadka celebrityga sida hadda maalin dhaweyd markii dhiigga la shubayo kale madaxda dowladda iyo dadka magaalada laga yaqaan kulli ay dhiig yaboohidaas oo kale ay sameeyaan ani midaan qabaa oo aan rabaa inaan mar labaad uga faa'iidaysto caafimaadka ganacsi oo xoog ah ma mudna ama ma u qalmo
تصالو كل مركز تراه ذو كلا أنا جش غدا عن قبنا يا أم الدواء عن سمينا يا أم قلينك عن سمينا أنت سوكم واي هديك كلا وح عن سمينا ما جشتو تاسو كلا هدول تروحين قناة ساعة وحق ماش كبحي سو إن إثيكس كي أما أخلاق دي أو نختار نمدا كبحي سو قف طاوعا أو ديك بحايو إن الشروط كحرتيد آتي راه ذي شقال هذا ما لو قبنا يو أما العك إنتاسا أكونكاس أما ميل هبل كشب وحماش كبحي سو أخلاق دي إيو وحنا لو صوت توبر دل كان ولي جيدي كجرت أرنتاس أدان إراه ذاني بحي أباحن تحي وادوك تحي شرعي إلا دج شرعي ودك سيه دلك شرعي واجرة لكن وحلو بها إن عك على فولياش فولياش أنا وحاها بوليس كا كوكا شرع دجية يشرع فولي سو فولياش بوليس كا إن أرنتا لقى بحو أو قبيل كيو ليو ولا سيد جرو لونه قد بو أرن إسل حساب تنا ودكتور كقرارات كاسو كلا سمعي وكلا إسبيتال كحل جلو بها يعني إنه أمد عاوية أو نقالة كسمعنا على الأركو كلا دكتور كي أو إثيكس كو حد قد بايو كلا الأركو أنت بو أنا قد أوضع يكلي عارف ما تكلي أنا لفير إن في الديب بدن وما البراكتس حق لها كجرا جرو وما البراكتس مكان حول جيدا سقل دن قرار لا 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 استعمال أو واللي بنا ودي قفكي وصور بكيش مركا وحواس أوكي حق كلا مركا عن سي إجنو دكتور إن دكتور قلينا أنت هاي سؤالك هو سؤال خادنا إيه مركل إذا كوكين إسبيتال هذا قف أباها قلين أما دكت كان نقطة أما إيه قف ساعة ذيك يدي بقلي كره قلين كان نقطة لا بقى طبعا أنت بدن لا إذا كوح أنت وأمي ده متكو بعد واحد هدينا اللي رأى إيه إلا كشوي ست أنت صوب قرا العاجة وحقلين الوقوف لي ما نجست وحلا مركل قف قلين كلوف لي دكتور كابل ويابو أما هو هدا ليه يا ملك لو قلين ومغيه مسؤوليتي سيا قادنا ان مسؤوليه بوكانكا او دكتورك قلينكا اما دكتورك مركز داوينايو وحا حق لوغو ليها انتو بوكانكا خليغاس او باهان يحي ان دكتورك او هيلو سدا انا وحن كا هادلا شروعدا ادونكا يو مسكح عافيمات قبطا بوكانكاس مالنتا او داوعمو مالنتا قلينكا او كبخو مالنتا قلينكا او انتو اسبيتالكاس جوجو وحا حق لو قولي ها دكتر كهدي دكتر كإنتاس حل لغاس أولو حيسو لوايو أما دكتر كأو أن إكسكيس وحين نقونيسا أفكا قالد حكو كوني راهنا نكليجنس نكليجنس وحالي عاد دايعاد دايعاد دانو حيال لايدا هاي شروع لمرا لايدا هاي مركا دايعاد داسي نقونيسا وحان روا إنا نسوق بقوي قيب تان أرغمنتيجة إن دكتور عوالي مترتا مانتي دين وشي ديني سيت بهذا عاف ما تقعد كتر سنتا يا قرشا قرنا يسين قلالات اهلي دي ان رونتي انا ميدان امي سنه هاي ارتا دالكا لان قف جروب والبا اما حرفد لي كاستو لان عاي ارتا هوشا كقبطا ان تصالو كلا لو يريسكو كلا وحبي شروع دي دالكا وحبي كشقيان وشرع دي جي اقوى شرعي كشقي شرعي قاندا وحا صور عاكو حولها ايو وحابي قبطان أنا عافيمات كمان كاني راهنا وحان أهنابو أما ورونتين لكن واد أكتوه قف كمركو وح بدن قبط وناك بدن ولي هاي نيجاتيف بدن ولي هاي أنا وحان أمسنا هاي ولي بطمان كسان أقودا بيسان روح رقاتير تدل كجوكتو وح بدن أو وناك أه ولا سمي لكن أيضو وناك اللي سمي قلضات بدن واتع هل مدمرك واد إلها أنا قو إلهينا أنكبقينو ومدد دات كاني ولا لهم واي ما أنت قبر داو عميسو اما قبر دباتاس غاريسو و اما قبر انا قانا اما قبر علم عذير اما قبر ولالا ويل كمانتا اسبيتال كاس جيفو و ويل انا قانا اما ويل داو عما اما سيدي وكال سيدي قبر دي وكال انا مركو حان قبا لبا اريموت با ان لكالا سارا ان لو اديغو از بروفيشناليزم بروفيشناليزم حان قوضا سيدي قرف قف حرفد لي اه انا لغا فكرين انا داعد لو نقضا انا لغا فكرين وكان كان نقاله واحد سوستانين أو معلمين تيدا كميدا ها هذا لو ليه جرا جرتو اها اهداد دقالة ربتت وحد اهدي كرتا قناسي وحنقوني مليونير لك إيلون ماسك إيلون ماسك لكن اهداد ربتت راهي مقع يدد نيمو يحترام يبلشدا شقد عاف ماسك شقد كفي عرماله شقد سمع الله شقد سمع الله إلهي لو قد وانايو حتى سياسة جديدة لكن مركا اد دنع جنجيرتيد او دنت هذا لا افيرسن عافيمات كان ميل دن خاصه لغا راديما تصال هوي مانتا او ديق بحيس او اور لا او سغال بلودا
وباهن قلين هداتري هذي شن بقول الدور هالشطو هاي أنا أي ماشي كل ما تعونوا جد كلن تو كسر شرعي إيه ومد إيه إسقابسجا تي إلهي كسوجس وحاسي ده دي بعد هذا زابر دعدي إن المساكين تسمر كل جوكن أتري هذي أكون كهالجوش شو العك صدق الدولار هالجوش شو إنتاس قف كين أوسن قف لصعد تأيس جرين أيضا إلهي كودينا قف كان قف أسيس أو عيماها قف دي بعد تجارته واي مصيبة دعده واي سيد كلية أي مركب حتى هاي إن لسعاوية ومدن العاوية إلهي للوطن وما سنتهي ما سوك بقبينينا مقدشو مؤديار سنتهي قوبيه دا عافماتك إن أي هند لقريان أما إلا دعالان دباتوين كدلنا يقرح يداس إن خبرات دا حدان استعماله إسبتالة دا مقالة دا كويالو نقاتير تا مقالة دا جوكتو كالكالياشا إن دادك حرفات لها ويجوغان أي أقانتي يصدي وحلو دويل هان ويالان لكن لو كان هستوى حتى هاي مرنا و resources ميالا مرنا وحا و preparedness مالها أما أديار جروي ذلك وحنجر أديار جرو تصالو كله وحلاقة أبا إسبتالا دا قاركود وحتى حتى أوعيد لقيه هدي ما أنت إلهي مكان بقول قف هذا اللي كانوا دتك على وعيا هبل إمام هبل سواقل هبل صباح واو عين المركز كان هدو داعي داو عين هدو داعي on top of that وحلاقة أبا استعلا ذا برايفت كان نفتر كود حتى حد تبقى طبعا حل مرلوجي أي حتى مدي أرسل بكوش قوين كله هستان ومدي كله لو أديك على دردي يو وحيا به قلي مدي كله إسمين عين and on top of that وحيا بها جرا أو مقالة ده أنك جرا ده كمتر أنا وحن قبها هداي هذا اللي يروان إيراج جرتو إن مسؤولين تدلك قبلك إن لدياري كوح أو أقانت له ولا بهذا دقة هاي يوم الرسول سيد ذلك أدو دومي أنا قاتير إيه كالكاليال وريا ففر ياجرو إن أنت تو برا الله سمايو لقف فائدة لقف فائدة استو ده أدو ده أقانت ده وحابه ده لقف فائدة استو مشار يرو كوفنا الله قرا حلي هذا مصيبة مصيبة ده كلينا يا الله أركن قرح مصيبة ده واحد عكر تهل شل قاريو أو أفجوي كده ولا بعتقف كده عند والله دب مالك كعي دب مالك كعي سوق بكارة إلهي مكانه and محلية قرية دومي كره هذا مال مهن عقارات دمقي ووين لسه إلهي من كان إلهي أمدنا كو أمان سل هذو ميت كم إذا أيدو يلجوا أنت قرحنا عودمو خلاص سنينا سو مركا إن تيم كسرت للدياريو وانكو يرجلنا أنا كفاية دي سنة حلا كان تيم إمرجنسي تيمة أو ككم لا بقلال أو دقمون كي يحافظها أمبيلنسي دو الديار سيهن إمرجنسي كيتس كوتنا للدياريو أو كم تاي كانوليه أو كم تاي ماسكي أكسجين كي أو كم تاي فلبوينك أو قفك لسينا وحابة صورا وحابة داوع لغو دايايا أو لغو داوين أما ديجي لغو جوجين أما ديجي لغو حرايا لدياريو on top of that اسبتالا مقالة دو كويا لنا لو أساين غريو أو اللي يرى هذا حلي هبل أما هدي داوع ساس يوحاباس إدعان وكالة اسبتال كاس كدبنا وحي أو كتب بطان اسبتالا قوني لو رفار غريو تسالو كالة يرى هذا كالة اسبتال هبل او اي او حافظ هبل كويالو اما هاد اسبتالو وين اجري مقالة دا او لي راهد انيك او عيدا نيلي كينا لابدين اسبتال مرور بديار احادا تيم كود امرجيس كود مرور بديار احادا مرور بو او تسالو كالة دي قليمة علال او ترب بدانا ايو كو بدانا او اد اججابان او كو بدانا مدى حانا لغري فارقري او اما اسبتالا كالة لغي ايغانا لديار انا وحا امسان هاي نفس بقول يلا باتن كي حدا نقدم متى بقول صدق ما نقدم تاني كي هو اللي حبغل على شيء جاي ما انت انت اصبا ويبد بادلا يو بنك جدي قاعد انك شكينا اسم مرضنا بدعن اسبيتال هبل 20 دولار اي 30 دولار او غنعسي كو سمي يي ديق ان لا دادين حتى ديق هدي بلاد بنك انت لا سميو حتى وحا كغا فايديسنايو هو يوين بدنا كفايديسن قبل لا حتى لوغا فايديسن انت لا دياريو امبلانس لا دياري حليلا حليلا افقو هلا جاي جوار هلا جاي قال جدود هلا ماشي مركز الله ربها. أنت أصلاً دحين بقول له تنكسبري. yes. واي. قرحي مركز راح يسوي وحيوان اللي قبر طي كلا ولي يسوي حسوسنا ياي ودعي حكم بدهات إن سعة واضح لو أركي جديد كجرمت كدق دق اسبتال هذا جار كإليهين أو أرنية لبعتنك دور هذا الدور نعكتها سعر. سو مجيت سو مركز إن وحين قلنا سا نبات تجس إيو جديد لي ده قاركود ولي بأمبيلنسية ده قاركود أيضا تاسي جرتو أو لعكت بوكان كلاجا قاضي أما دت كلا سعود لاجا قاضي هذا رح يصير ده إسبيتال أو حلقينا يا أو برايفت
حتى دي لجيل اسبتال تروما أو تروما هوسبيتولا أو نوعيد الجودة ولا يخانو حتى دي ما أهله حتى حلا جينا اسبتال برايفت مركز على جيا بالعكت يريده أو كنت لجيله وحرام عشان إنه وحركة شباب dad kana soomaalida waxay u badan yihiin low socioeconomic level dad bulshada aad u liita waxaan dhihlaa 170 qoyska maanta ugu badan oo 6 qof todoba qof ka kooban bishii waxay biisha 200 ilaa 300 tusaale hadii maanta qof uu ka dhaacmo uu kun door u baahdo qoys heli kara aad u yar we don't have insurance insurance waxa uu la jeedaa عايمس مجرو سو ما انت هدو قف جردو بقول دولار سدحت بقول واني بقول كبحيان سو مارك العكت لابدو بقول دولار كلا لسكو العالي سو مارك ايضو نباتاس جرتو قرحيدا عركت جرتو ذا قول عايمس كان قبنا عنو حان اها سوماليا وقبيلك ريراه مركي مارك انو العكت يرو مقعي وبحشا وانا مقلتا قاران كمالا قاران كاها العكتا سيريستا او هبلا داو عمي هبل اساس العقد يرلو سوارونا ايه ساحي بيس العقد يسوارونا لكن هذا انت تدركو ما فينا بحيو باهن تهي دادال بدن إلا سميو او دقالة بدن لأبورو ووحكو حرن مركو حي نقو نيسا دولة دادا حي وحاو بدن كو حرن اي نقو دونتا سو مركا اولا اسكالا دكتور وحو كتير يا مركي فمل كان مانتي قرح لعوه وقف كود مقالة كو مقيها وحرر كيسي وايان أي فن هاد إنه سكولا وعم بكسو قاضي هاد كولا وعمو مل وها جاجان مي قانان سبتا وحا كويا الحمر بقول إسبيتال بقول كإسبيتال بولجيا دا وعي دي مت كستمر كوا كره دينا مر كي تجان عن قاب كلا وسيت على محلية سوق هذه مقلك ارتسال هذا سوق هذه محلية ريه داي صور رافح فيس كس حق صمر نمبر صجرة مر كا برشيد مقتشر نول بوح وجبني سب هذا عافمتك تترع ولك بجبين سوق جهرني waxaan rabnaa inaan soo gabagabeyno mowduuc aad u ballaaran oo xanaftiisa wadanka sheekeynaynay waana kaaga mahadcelinaa si saraaxad leh aad noola hadashay waxaan rabaa inaan ku su'aalo maxaa la gudboon bulshada reer Muqdisho oo mar walba dhanka dhibaatada qaraxa ehel u ah xabadii ehel u ah baahdi caafimaadka dhigmirada u joogto ganacsatadu daawo dhacday sidii mararka qaar la sheegay u soo dejiyaan macnaa waxaan kala jeedaa reer Muqdisho dhan walba ka gubanay maxaa la gudboon أنا أديك بكتير سلم. إن أنا وحائل قروح بدن من إلهي لا تلاصارتو. إن وحاكله مهم أه. ما نقانا وحب بريد عدن علم الغيب على دها. إن وحقوم مهم سرح حين قونا عونات إن لجهله إلهي. iyo maamulka markaas maxalli raahda gobolka iyo dawladda dhex labadaba in laga fakaro maxalli raahda isbitaalo oo la dhigi karo hadii musibaadas ay dhacdo isbitaal hebel ayaa ugu fiican si aysan dadka dhib badan iyo dhaqaale badan iyo culays badan aysan ula kulmin iyo mid ugu muhiimsan oo ah in dadka dadaalaan hadda dadka reer Muqdisho kale waxay aad u yaqaanaan اسبيتال كفي عن إيه دكتور كفي عن ماشي ويجوا إن اسبيتال داس الله تجو ما لقيها بقى دكتور عوار إن ليها فريق مال نعرف تغير مقدش أو كل بركة صباح أو كبرنا بحاي حرمة عفواتك إن أنا وحنا أمسنا هاي دكاتير اسبيتال هذا كل ما وضعها كوضعا كوض بدن انا وحن اوجهي تصالح بدها هل ما لا يا قرميد لا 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 انا وحن احبا مثلا حكم اذا السوداني دل كينا حلو وحاج جرتي وصل نختار تقصص لاوسن جوجي ابسولوتلي حلو مرغاتك عطاس حلو وحاج جرتي برضه دونت اه مجال هذا اللي بدل لو دير لها دكتور هبل او دهاي وحربا انا ادي اسبيتال هبل او مجال هبل كيالتك أدون كرو حد مودا حد أقانت يحوجا فرفرنت. إيه وعي يسوب. إيه وعي حتى كينيا دان نيروبي دان نودو يدواي دان نودو سكاش ميدي وحبا دان ميسنة دائما أنا جا حتى أمريكا كاركوت لأن عافمات كجا فرونا مرسنة. أنا مركو حن قبا إن وهل وضع باهن لأن عيب بدن لسكو ذا كاشلو سؤال شاد إيه دت كم حال لجود بون دت كنا إلهي بريان ما لها مصيبوي كدا عايرن وإلهي نجوك لكن هدي لقى فوقان كار ما لها خطرة ما لها خطرة وكله هدي لقى فوقان فرنت أقدم بس أو أدرس بعض عافمات ك كنا أدن حالا دن أمرت تكيس كم حيتة أنا وحن قبا من سبيتالا دودن مملكة مرحضة كلي إن هدي مصيبة ده سكال إيد عضو إن لو حد لو ديار كرو إن لهلو كوحدة دائما كشي كنا أمرجنسي تيم أو دقاتير يكالكاليال مجال ده ويجوا دلنيرة
aan investment ku sameyn karno maalgelin karno mushaarad loo qori karo si ay umada ay wax u qabato in ambulance-yada magaalada ka yaalo oo tan gobolka iyo kuwa kale oo private iyo kuwa kale si khayri u adeega jiro la maxal yiraahdaa la dhirigeliyo oo dad xirfad leh la saaro in isbitaalada ambulance-yada leh iyo malpractice ka jirto oo la dhaha isbitaal hebel keen hadda hal bukaan ee ka 20 dollar ku seena waxa soo dhana magaalada laga joojiyo iyo tan ugu muhiimsan oo ah in hadii musibaas ay dhacdo isbitaalada kulli inta awooda waan ogaahay culays ayaa qaar kood saaran financially mushaarada laga raba kira laga raba qaar kood guriyahayga iska male in ayagana ilaahay ayagu u dhawaanay inay xataa day sameyn karin free of charge in xataa at least 50 wax ka yar ay dhimaan umadana loo dhimriyo in qof iska dhaawaciisa fudud yahay aan la dhihin iska baxo oo ayada oo maxaa yiraahdaa qofkii oo dhaawac halisi waxaabaas loo kale iyo on top of that qofkii oo aan waxba ku oolin lacag laga tabco la yiraahdaa jiifo oo lacag badan laga sameeyo maalmo waxaan jirin macnaha adiga uu xilligaas oo emergency barrier ka ay jirto inaan aan laga fakarin oo ilaahay iyo umadaas iyo ayadoo naxariis ilaahay laga doonayo loo sameeyo way abriyo inta scott ee dr awale dadku ku daawanaya diyaar muunta ina qaybtaada ka qaadatid wax kasta oo kaga soo aada xagga caafimaadka ilaahay waa maqlaaya maxamed adigana hortaadan ka balan qaadaya xilli kasta oo wadankan dhibaato ka dhacdo inaan ka qayb qaato insha allah ayadoona wax shuruudo ku xirnay aad baa maasanta dr intaasi iga dhanyahay barnaamijka la hadal dhakhtarka ee raadiyaha telefishinka shabeelle waxaa marti ii ahayd dr cawaale cabdullaahi oo ah khabiir dhanka qalliimada ah markaasi kana howlgala isbitaalka dr sumayd hospital ee magaalada muqdisho ahna xogayaha guud ee ururka dhakhaatiirta qalliimada ee soomaaliyeed lagtar jaamacadeedna ah jaamacada badan ka ah bare kamid ah kuliyadaha caafimaadka ee muddona soo shaqeynayay ku dhawaad dhowr iyo toban sano ka badan bulshada uu soo adeegay dhaawacyada iyo mawduucyo issaarsaaran oo markaasi aada u xanuun badan ayaa dhakhtar kala sheekaysay noo kaga mahadcelinayna dr cawaale sida aadku markaas raaxad leh aad noola wadaagtay saaxiibyaal tan iyo intaynu mid ka xiga kulmi doono nabadgelyo aada u maadsanta dr thank you aada u mahadcelinayna